السلام علیکم مہروانیں چاروکاں، شما چارگائیں منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی ویڈیو باز وشیں ویڈیو، مرچی ویڈیو تہا ما گپ جنیں بلوچی زبان نامداریں گشندہ شبیر باکری ءِ نوکیں البم ءِ سرا۔ مہروان چاروکاں، شبیر باکری ءِ نوکیں البم ہمے گونڈیں عید ءَ ریلیز بوتگ ءَ۔ آئی ءَ اے البم توکا 10 سوت گوشتگ ءَ، اے 10یں سوتاں توکا آئی ءِ پاپولر سوت کجام بوتگاں او مردماں کجام سوت گیشتر دوست داشتگاں، ما شمارا اے ویڈیو تہا سرپدی دیں۔ امیت کناں شما ویڈیو آخر تک مئے ہمراہداری کنیں۔ شما اگہ شبیر باکری چاہنے والے ہیں، گڑا یک لائکی کنگا بے حال مبیں، پرچا کہ یک لائکی کنگا شمئے چینل ءَ مارا باز دلبڈی رسی۔ مہروان چاروکاں، شروعات ما گپ جنیں شبیر باکری ءِ اے البم کجام یوٹیوب چینل ءَ شنگ و تالان بوتا۔ گلیں چاروکاں، شبیر باکری ءِ اے البم شبیر باکری آفیشل، بزاں کہ شبیر باکری جندے یوٹیوب چینل ءَ شنگ و تالان بوتا۔ 4540 سبسکرائبر شبیر باکری ءِ یوٹیوب چینل سرا موجود ہیں اور 46 ویڈیو آئی ءَ وتی چینل سرا اپلوڈ کتگ۔ گلیں چاروکاں، دیر پرچا، بیارویں وتی ویڈیو نیمگا۔ مہروان چاروکاں، شبیر باکری ءِ نوکیں البم نام بوتگ تہی چمانی قسم۔ گلیں چاروکاں، پہلا سوت چو اے وڑا بوتگ، چیا دور شتے، شاعریں عزیز دشتی، ایشی ءَ را 5400 مردما واچ کتا و گوش داشتا۔ دومی سوت سمو تئی قول و قراراں، ایشی شاعریں چراگ اسحاق، ایشی ءَ را 11000 مردما گوش داشتا و چارتا۔ سیمی سوت بول چو اے وڑا ہاں کہ چست و ایریں، بلوچی زبان ءِ نامداریں شاعر منظور بسمل ءِ پربندیں، ایشی ءَ را 7000 مردما گوش داشتا و چارتا۔ چارمی سوت دست ءِ گڑیال، ایشی شاعریں باہڑ تاج و ایشی ءَ را 9500 مردما گوش داشتگ۔ دیمتری سوتیں پرشاں تئی عشقا۔ مہروان چاروکاں، اے ڈوئٹ سوتے، اے سوت ڈوئٹ گوشتگ بلوچی زبان ءِ نامدار گشندہ خیر جان باکری، شبیر باکریاں۔ ایشی شاعریں یونس مرید و ایشی ءَ را 22000 مردما واچ کتگ۔ گلیں چاروکاں، دیمتری سوت اے وڑا ہیں کہ اتکا موسمے، ایشی شاعریں منظور مراد، ایشی ءَ را 4600 مردما واچ کتگ۔ و دیمتری سوت چو اے وڑا ہیں کہ تہی چمانی قسم، البم ءِ نام ہم تہی چمانی قسم، ایشی شاعریں رحیم مراد و اے ٹاپ سوتے بوتا، ایشی ءَ پاپولر سوت اے البم ءِ ہمشیں کہ تہی چمانی قسم رحیم مراد ءِ کہ 43000 مردما گوش داشتگ و ایشی ءَ یک ڈوئٹ فیمیل سنگری ءَ ہم گوشتگ، آئی نام وریشہ و ٹاپ سوت ہمیشیں کہ آئی ءَ 43000 مردماں گوش داشتگ۔ گلیں چاروکاں، دیمتری سوت ہم باز وشیں سوتے، اے سوت الم گوش بداریں، امجد رحیم ءِ پربندیں بیارویں سمی جانگل ءِ ہلکا۔ مہروان چاروکاں، اے سوت الم گوش بداریں، اے سوت شما گوش داشتگ اور الم گوش بداریں، شمارا یقیناً باز وش لگی۔ اے سوت ءَ را 31000 مردماں چارتا و گوش داشتگ۔ دیمتری سوت نمیران مبارک قاضی ئیگیں، ایشی بول چو اے وڑا کہ اے وڑا او ایشی ءِ ڈوئٹ گوشتگ گوں خیر جان باکری ءَ، ایشی ءَ را 13000 مردماں چارتا و گوش داشتگ۔ و آخری سوت قسم مور، ایشی شاعریں آصف قادر، ایشی ءَ را 11000 مردماں چارتا و گوش داشتگ۔ گلیں چاروکاں، امجد رحیم ءِ 31 و رحیم مراد ءِ 43000 مردماں گوش داشتگ۔ و شبیر باکری ءِ البم اگہ شما گوش نہ داشتا، الم گوش بداریں۔ شبیر باکری آفیشل ءَ بریں، لائک بکنیں، شیئر بکنیں، سبسکرائب بکنیں۔ و باز وشیں البمے، گوش دارگ ءِ قابل ہیں، یقیناً گوش بداریں، شمارا مزہ آئے کہ۔ ہمیش ات مرچی مئے ویڈیو۔ چون لگے شمارا؟ اگہ وش لگے لائک بکنیں، شیئر بکنیں، مئے چینل ءَ الم سبسکرائب بکنیں، پرچا کہ ما ہمے وڑیں ویڈیو، امیزنگ ویڈیو وتی جندے بلوچی شہدیں زبان ءَ شما واسطہ کاریں جوڑ کنیں۔ ہر کجا وش وشحال باتیں، وشیاں نوت شما سرا ساحل و ساچان باتاں۔